تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ السلام علیکم، میں ہاں ملک ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام 9 تک۔ ماحول تساں ݙیکھ گھدا ہوسی، بھئی اساں کہاڑیاں کیوں چائی ویندے ہیں۔ کہاڑیاں اساں اس واسطے چائی ویندے ہیں جو اساں ویندے پئے ہیں کپاہ مارݨ۔ اے ودے شعیب حسن تے نال اوندے ودے سجاد حسین عرف سجا۔ ہاں۔ نہیں، نہیں۔ اے تاں خوشخبری ہے۔ ویور، اساں آئے ہیں، ایندے ہاسے دعوتی تے ایندے ہاسے ونگارو، اساں ویندے پئے ہاسے کپاہ مارݨ۔ تے میکوں لڳدا ہے کپاہ پہلے ماری پئی ہے۔ تے اے ساکوں بیٹھک اچ بسکٹ تے چاہ پہلے اساں ایندے کول کھادی ہے۔ اساں آکھیا اگر ساکوں دعوت ݙیسے تے چاہ تے بسکٹ منگوا۔ او میکوں لڳدا ہے بھئی ساکوں بچ ڳئی ہے۔ مارے ݙسیاں رکشہ گھدی آواں۔ مریندی پئی ہے جی ہر ݙال۔ ہر ݙال۔ ہر ݙال۔ اوئے، اتلا بیجا نہیں وی کٹا ہے سجا؟ کیڑھا؟ اتلا، اتلا بیجا۔ بیجا ہے، سر۔ تھریشر اتھائیں آسی۔ اے کیئں کٹیندی ہے، انہیں تھریشر کڈیا۔ اے سوکھا۔ ویور، جتھاں اے کپاہ انہاں دی ماری پئی ہے نا، اتھاں انہاں پچھلے سال واہی ہئی کݨک۔ تے زمین ہے، تہاکوں ݙساں چا، 7 کنالاں تقریباً۔ زمین بڑی زور والی ہے۔ تے بیج ہے گھنن کنوں نواں بیج گھنن، کوئی نویں ورائٹی ہے بیج۔ میرا خیال ہے بیج کیڑھا ہے شعیب؟ سحر۔ سبحانی، سبحانی؟ سبحانی نا بیج سٹا، نواں بیج ہے۔ تے 7 کنالاں رقبہ ہے تقریباً، مٹی چوی ہوئی ہے۔ انہاں فالوور بیج سٹا ہے 55 کلو۔ تے کݨک جیڑھے ویلے تھریشر آئی ہے تے کݨک نکلی ہے 50 کلو۔ 5 کلو دا او گھاٹا انہاں کوں۔ او تاں تساں حساب بس باقی آپ کر گھدا ہے۔ بھئی، اوندا خرچہ کتنا تھیا ہوسی تے بس پرافٹ وچ کتنی آئی ہے تے بھوں وچ کتنا نکلا ہے۔ بھئی 23 گڈو نکلسن۔ نہیں، آہدے یار 23 گڈو نکلسن۔ انتظار کیے، ویکسین کی پہلی ڈوز کے 28 دن بعد اپنے قریبی سینٹر سے دوسری ڈوز لگوائیں۔ یاد رکھیں کہ مکمل ویکسینیشن، ماسک پہننا اور سماجی فاصلہ قائم رکھنا ہی آپ کو کورونا سے محفوظ رکھ سکتا ہے۔ لکھی کیسے ودا ہے؟ کورونا وائرس ویکسین کی پوری افادیت حاصل کرنے کے لیے بروقت دوسری۔ عقیل آ لکھی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عقیل بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ممتاز شام رہندا پیا، کیا حال ہے؟ شکر اللہ، توں سݨا۔ یار حال سݨا، تیرے رزلٹ دا کیا بݨے؟ رزلٹ دا بس گندا بݨے۔ کیویں مسئلہ؟ کیا تھی ہے؟ سپری لڳ ڳئی یار، انگلش دی ولا۔ سپری لڳ ڳئی ہے؟ ہاں۔ بس اساں تاں کل شام دے خوش ودے ہاسے بھئی عقیل دی ݙوجھے بی اے کلیئر تھیسی تے اوندے کول روٹی شوٹی کھاسوں۔ روٹیاں ٻہوں لالا۔ ہاں۔ بی اے کلیئر نہیں تھئی۔ بس ٹھیک ہے، روٹیاں۔ یار، اے تاں میکوں سویرے سجے ݙسا، میکوں بڑا افسوس تھیا یار۔ ساری، ساری خوشی۔ افسوس، افسوس کیڑھا کرنے، لڳݨی ہے، لڳ ڳئی، ٹھیک یار۔ اوہا نا، کل میکوں ݙسیندا پیا ہئی سجا وی کل میرے کولوں آیا ہے۔ میکوں آکھیا سی میں اتنی محنت کیتی پئی، اتنا میرا جیڑھا رزلٹ اتنا زبردست آسی بھئی 200 چوں 198 نمبر میرا پکا آسی۔ تے میں صرف 98 ہی۔ ہاں، تے آکھے میکوں آکھا سی بھئی گھر چاہ ہی آکھ تے سپر والے بسکٹ ہی آکھ۔ تے آکھے اوئے میݙے حرام کر ڳئی۔ تے نال تاں ہی حرام کر ڳئی۔ سچ؟ اوئے عقیلہ، نمبراں دا کوئی پتہ شتہ لڳا وے، کڈھایا وے پرنٹ جاں بے کس چوں ودھ کیڑھی، اے پیپر چوں یا بی چوں گھٹ ہن؟ بس تو تے ہے، توں تے شاید رولا پاتی کھڑے وے آکھے بھئی سارے نمبر تاں پورے آوݨے چاہیدے ہن تے تساں بھئی نمبر گھٹ ݙتے۔ دھاندلی تھئی ہے۔ دھاندلی آکھے تھئی ہے۔ بھئی سارے پیپر تساں وٹا کے ݙتے۔ کیا چکر ہے یار اے؟ اے are Y تے پٹی چلدی پئی ہے۔ اچھا۔ ہݨ تے ہݨ اڳاں دا ہݨ تہاݙا کیا پروگرام ہے شاید تے تیݙا؟ ایم اے تاں نہیں کرو ٹریک۔ نہیں، ہݨ اڳاں تے تہاݙا جواب پہ انہاں دا کیا پروگرام ہے؟ نہج البلاغہ پڑھ کے۔ او نہج البلاغہ دے ݙو ورقے پکائی ودے تے پاتی ٻاہ ودے۔ ایں دعا منگ۔ نہیں، ہݨ 40 ݙینہاں بعد امتحان ایسا ہو جاوا تے 2 مہینہ بعد۔ بڑا او ٹیوشن رکھ چا سمر استاد کولوں، ٹھیک ہے، موٹر سائیکل تیݙے اپݨے کول ہے۔ ٹھیک ہے، فرسٹ ٹائم گھر پڑھ تے سیکنڈ ٹائم سمر کول پڑھ، پاس تھیندا نہ۔ تھوڑا مرے گائیڈنس اوندے کول گھنو، کوئی اے ڳالھ نہیں، خیر ہے، وت ایں بندہ نہ آکھے میں ہر شے میکوں آندی۔ کوشش کرو۔ کوشش کر، اللہ یار مالک۔ محنت ہی کرو نا، 40 ݙینہہ ملدا تاں 40 ݙینہہ 20 ݙینہہ پڑھدے۔ 20 ݙینہاں توں ست گھندا رہندا ہے۔ ڳالھ سݨ نا، ڳالھ۔ اڳے 20 ݙینہہ توں ست گھندا۔ اوئے، میں تہاݙے سپلی آئی، میں تہاکوں آکھا ݙیواں، میں کہا یار ہݨ ٹائم ہے، مہینہ ݙیڈھ ٹیوشن رکھ گھنو۔ چلو یار، اچھے نمبر آ، اگر پاس اپݨی تاتے تھیوے، نمبر اچھے آوے، تساں ڳالھ نہیں منی۔ او ککڑاں دی چیز بڑا نہیں۔ یار، ہر کہیں اپݨا ذمہ وار ہوندا ہے، او ککڑ رکھی کھڑا ہے، توں چھوہر رکھی کھڑا ہے، کتھاں پاس ہے؟ پیپر بی دی رکھاں چا ٹیوشن۔ اچھا۔ بی the. مرے استاد کول جے ویسے یکیاں کتاباں تے ڳئے بی پڑھائی راضی بی the رکھے والا اے دی سپلی لڳ ویں وت کے کرے۔ نہیں، اے دی مرے، دو دفعہ۔ یار عقیلہ، فیس استاد اوہا گھنݨی ہے، بھاویں توں یکی انگلش پڑھ یا ہک مضمون پڑھ اوندے کول، توں ہر شے پڑھی رہ یار، بس کیڑھی تیکوں مسئلہ ہے؟ اوئے بڑا اوندے کول نہیں ہے نا، ہر شے یاد کریساں، اوکوں ٹھیک ٹائم ݙیساں۔ اے میں آپ لکھ گھندا بڑا ہر شے۔ ڳالھ تیݙی اوہا کھڑوتی ہے، ہر شے لکھ گھندا، ہر شے لکھ گھندا۔ اے تاں پچھلے سال دا توں آکھݨ لڳا، میں ہر شے لکھ گھندا، میکوں ہر شے آندی ہے۔ سپلی وت تیکوں لڳدی ہے، ہر شے لکھ گھندا۔ اوئے سوال سارے لکھ گھندا، جواب نہیں لکھدا۔ اچھا، جیویں صحیح لڳی نا۔ ہاں۔ پچھلے سال اوندے 40 آئے، وچ ایندے چ 17 آئے، کیویں پاس تھیا؟ ہݨ اے نہ ہووے، ڳالھ سݨ نا، توں جیویں بہتر لڳی یار، ایندا کوئی نظام کر، مارے اتنا پیسے بھریندے پئے، بیفسی والا فلانے دی انگلش لے ڳئے، توں کوئی نظام کر توں ایندا۔ ہاں، تے بی اے دی انگلش رہ ڳئی، پر اودے چ میٹرک دی رہ ڳئی۔ یار، بس۔ تے جنہاں تھی ڳئے، لمل لمل چھواری کر ڳئے۔ تیری آ ڳئے تو خوش کیوں نہ؟ یار، عقیلہ، خوش دی ڳالھ نہیں، میں آہدا قسم ہے تیݙا 150 نمبر آوے۔ تیݙے کو تاں 33 نمبر آیا، کراڑ دا پتر۔ ٹھیک ہے۔ تیݙا کوئی 98 نمبر آیا۔ میں آہدا تیݙا 150 آوے یار، رہی ہوئی دی بیس 199 نمبر ہے، مانی بالے دا میٹرک پاس، 199 نمبر ہے، 800۔ اچھا۔ یار چلو اساں نہ آہدے تہاݙی رائے، میں آہدا تہاݙے قسم اچھے نمبر آوے، لیکن اپݨا فائدہ ساݙا تاں کائنی کر توں ٹیوشن پڑھدے اچھے۔ گھر ہی تیاری نہیں تھیندی، کہیں ویلے تک ماما دے تھل تے پاݨی لا، کہیں ویلے کچے موٹر چلا، کتاب اتھیں رہ ویندی۔ کہیں ویلے توں آپ پاݨی لاوݨ لڳ ویندے راتی کوں۔ عقیل ہݨ کھلدا۔ پاݨی شاݨی کانے لینے کھڑے۔ ہاں، کڈھدا کانے۔ ہاں۔ بڑا محنت کریندا تاں کر، نہیں تاں نہ کرن، ٹائم ضائع نہ کر۔ نہ انہاں چیک کراندا تے نہ اپݨا۔ نہ ماما دا ٹائم ضائع کر تے نہ دوستاں دا کر۔ نہ شیٹاں ضائع کر۔ پڑھدے وے تاں ݙوہیں مرو تے ڳلو پڑھو۔ بندے دے ٹھیک ہے نا؟ تساں کلیئر کرو، روٹی چلو میں چا کھویساں۔ لیکن اے بھی رزلٹ آوے۔ تو جتنے نمبر میں تو اتنے آون۔ ہاں۔ 200، 198 نہ روٹی تساں کھوے۔ اچھا یار، داخلہ ݙینے 40 11۔ نہیں، نہیں، ٹھیک ہے، 40 ݙے یار، محنت کر، ݙینہہ رات جیڑھے چیزاں 20 کندے چ انہاں تے پراگریس ݙکھا انہاں تے۔ توں ایویں کر نا، دیگر والے نیٹ تے آویں نا، تیکوں تاں سمجھاسوں تیں کیا کرنا ہے۔ ٹھیک ہے۔ آسیں؟ اساں چینل نہ بݨا چا اصلوں۔ میں تاں چینل بݨا چا۔ بی اے کوں ویندا کراں۔ بی اے کوں چھوڑ۔ میں جو بݨائی ودا۔ 3 سال تھی ڳئے تے اڄ 158 روپیہ آیا ہے۔ اللہ دا بندہ تیکوں چینل تے لڳی کھڑے۔ توں پہلے بی اے تے کلیئر کر۔ متی مت لاگ بلا کو گل۔ جیڑھا کم تے بعد نو کر توں۔ ݙیکھ لو، توں چینل کوں کیا کرݨا، بھال پر ہے، اوکھا کم ہے، اے سوکھا کم نہیں۔ اچھا، سیکنڈ ٹائم ݙیکھ، میں آنا اُݙے ہی ݙیکھاں، بس کوئی صلاح ݙیوائے۔ ٹھیک۔ لازمی، لازمی آویں۔ ٹھیک ہے، ٹھیک۔ ٹھیک ہے، اوکے۔ میں آکھیا ہر جگہ لکھ گھناں، بس سپلی لا تے لڳی۔ اے آئی عقیل چھیرے the result. پہلے دفعہ سپلی، ݙوجھے دفعے سپلی۔ ہݨ ݙیکھ تریجھے دفعہ کیا رزلٹ آندا؟ سپلی لڳدی ہے کہ فل نمبر گھندا ہے۔ تے سیکنڈ ٹائم ساݙے کول آسی، ݙیسوں صلاح۔ ہاں۔ توں کیڑھی صلاح ݙیسیں؟ میں تاں چھوڑ ݙے۔ کپاہ مار چھوڑے ہر ݙال مر۔ ولا تیاری کرے۔ میں ایہا ڳالھ کرے۔ توں کتنا ہے؟ میں تاں آکھدا بھئی ولا ہر ݙال دے ݙوکیاں رہے۔ چل یار کم کر سجا، ٹائم ضائع نہ کرو۔ نہ اپݨا نہ نیتے تے۔ فالوور، ویور۔ آ وڑا، وڑ سے گݙا بنے جا مرے نے بنے۔ تے بیج اساں دا کانی کپاہ اتوں۔ پرلے پاسوں کپاہ کھڑے، بیج اݙوں موٹی، ہر ݙال اݙوں چا گھن ماری پئی۔ اوئے ریڑھیاں ہوئیاں کھڑیاں نے۔ آ وڑ ودیاں نہیں، آ وڑ۔ ریڑھیاں ہوئیاں کھڑوتیاں۔ اچھا۔ تہاکوں ݙکھیندے ہیں کہ جیڑھا ساݙا ماحول ہے کچے دا دیسی ماحول، اس دے وچ کپاہ لوڈ ریڑھیاں دے اُتے کیویں تھیندی ہے۔ تاں اے لوڈ کریندے کھڑوتن۔ ہیلو گائز، اے ہئی ساݙی اڄ دی ویڈیو تے اے ہئی ساݙا اڄ دا خوبصورت ولاگ۔ تہاکوں ݙکھائیاں سے وراٹھیاں، تہاکوں ݙکھائی سے ہرݙال کپیندی وی ݙکھائی سے، لوڈ کریندی وی ݙکھائی سے۔ تے اے ساݙی ہئی اڄ دی ویڈیو تے اڄ دا ولاگ۔ اگر کہیں کوں ساݙا اے ولاگ، ساݙی ویڈیو اچھی لڳی ہووے، کمنٹس وچ ݙسیسو، لائک تے ویڈیو کوں شیئر کریسو۔ اگر کہیں بندے میرا چینل ممتاز شام سبسکرائب نہیں کیتا تاں لازمی سبسکرائب کر گھنے۔ میری جیڑھیاں ولاگ دے ویڈیو ہن، فن دے ویڈیو ہن، کامیڈی ویڈیو ہن، یعنی کہ میرے چینل تے ایویں ہس مکھ تے ہر ٹائم ماحول ہوندا ہے، ٹھیک ہے۔ تے اے ہے بھائی قیصر، اے وی اس دا میرے دوست جیڑھا سجا، اس دا اے ونگارو ہئی، تے اے وی آیا ہے۔ تے اسے دے نال ہی قیصر، کون؟ قیصر؟ قیصر بلوچ اور ممتاز شام کوں تساں ݙیسو اجازت۔ اگر کہیں بندے میرا چینل سبسکرائب نہیں کیتا تاں ممتاز شام نوتک اوکوں سبسکرائب کرے، شیئر کرے ویڈیو تے لائک کرے۔ اسے دے نال ہی ممتاز شام کوں ݙیسو اجازت، نیو ویڈیو، نیو ولاگ دے نال ملسوں۔ اللہ حافظ۔